بسم الله الرحمن الرحيم. إجابة كتاب مراجعة وامتحانات ميرسي فرنساوي لسنة 2024 كليبا دوبل اس ان امتحانات ترم أول منهج كامل صفحة 146. بارلي لو فرونسي هنا الإيل أو الإل أو الأون، يعني تبقى خد إل هي الموجودة. إل بارل لو فرونسي أو إل بارل فرونسي أو البارل أون فرونسي، الثلاثة صح. البارل لا لونج فرونسيز. ils sont des copains عشان الاي ال اس جمع مذكر خدت كوبان مذكر. سيسون عشان سيسون خدت دي، عشان سيسون خدت دي. سيتون نوفيل مؤنثة عشان كامراد مؤنثة، عرفت ازاي؟ عشان اون مؤنثة مفرد مؤنث. لي تروس سون، لي تروس جمع مؤنث، لي تروس جمع مؤنث. هنا هاخد مارون، مارون تنفع مفرد وجمع، واخدها هنا على انها جمع مؤنث، واخدها على انها جمع مؤنث. أليكس اون يو ان اي. انت عايزه ايه؟ كنت عاوزة اكتب لنا المية. ماشي. طب ما ناديتيش ليه؟ ما ناديتيش ليه؟ خلاص استنى ما اكتب على ما اخلص. ماشي، ما بنزل بتاعنا بنزل. انت رحت ليه؟ رحت ابص على الروح. كانت مين؟ أحمد باشا؟ طول ما كانت هي اللي اتفشت. بتاعت الحمام؟ ما الحنفية اللي تحت برضو عايزة تتظبط، اللي عندكم بتنزل مية، بتنز اللي هو في الصالة. اللي في الصالة بتنز ركله. Alex a une maquette de bateau. Où est la fête de ton anniversaire? Où est la fête de ton anniversaire? La fête de mon anniversaire est à la maison, في المنزل. À quelle heure il commence? Il commence à 20h. Il commence à 20h. Présente ton professeur de français. Présente ton professeur de français. Mon professeur de français aime le sport. Aime le sport. Mon professeur de français aime le sport. Il aime le tennis. Il est sociable. Il a beaucoup d'amis. Il a beaucoup d'amis. Il est serviable. Il aide tout le monde. Il est intelligent et ordonné. Mon professeur de français aime le sport. Il aime le tennis. Il est sociable. Il a beaucoup d'amis. Il est serviable, il aide tout le monde, il est intelligent et ordonné.